اک ۾ آ سهڻا اک ۾ آ. هل ڙي هل چچڙ، مان تو جهڙي کي گاهه به نه وجهان. تو ته سيٺياڻي سر ڏيندي سر ڪنهن کي به نه ڏيندي. سيٺياڻي تو مون کي ٺڪرائي سٺو ناهي ڪيو. هن عمر ۾ پاڻ ٻئي شادي ڪيون ها ته دنيا ۾ واهه واهه ٿي وڃي ها. پر تو مون کي ٺڪرائي پنهنجي زندگي برباد ڪئي آهي. اي چڱو هاڻي چڱو. ڪڏهن ڪڏهن آئينو به ڏسندو ڪر. ٻوٿاڙي ڏٺي ٿي پنهنجي ڄڻ چٻري کي ٽي بي ٿي آ. توسان شادي ڪرڻ کان ته منهنجي لاء چڱو آ مان پنهنجي زندگي ئي برباد ڪري ڇڏيان. اسان جا ستارا موج مستي ۾ آهن. مون هڪ نجومي دوست ڪيو آهي. ان چيو آهي ته عنقريب اسان جا ستارا پاڻ ۾ ملڻ وارا آهن. پوء تون به روئندينء، تڙپندينء، پر مان توکي لفٽ ئي نه ڪرائيندس. اهڙي نجومڻ مان پاڻ آهيان. مان رات خواب ۾ ڏٺو آ رات ته منهنجي شادي سيٺ ڌنوء سان ٿي آ ۽ تون تون رام ڦٽڪ ڪري هيئن روئي رهيو هئين. ياد رکجانء مان شادي ڪندس ته سيٺ ڌنوء سان ڪندس. اهو ڏينهن ڪڏهن به ڪو نه ايندو. هاڻي تون ڪڏهن به ڪنوار ٿي نه سگهندينء. ڇو ته هاڻي مان به توکي ٺڪرائي ڇڏيو آهي. هل هاڻي هل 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 نڪر هتان وڃي ڌنڌي جي ڪر. وڃان ٿو وڃان ٿو مون کي به تنهنجي پرواهه ڪانهي. سيٺياڻي سان تنهنجي لاء ڳري مري ٿي پئي. سيٺياڻي سر ڏيندي آ سر ڪنهن کي به ناهي ڏيندي. آ شاعر صحيح چئي ويو آهي. دنيا جي ناهي پرواهه سيٺياڻي تنهنجو خير هجي. مٺل مٺا اڙي مٺل. بيهه ته سهي. مئا سيلن سان هلندو آهين ڇا؟ يا پيرن هيٺان ڦيٿا لڳل اٿئي؟ منهنجي توسان ڪٽي آ، ڪٽي آ، ڪٽي آ. مان توسان رٺل آهيان، هل. ڪيئن پرچايان توکي، ڪيئن سرچايان توکي، منهنجا مٺل من ٺار هو. مان توسان ڪونه پرچندس، ڪونه پرچندس. اڙي مان پنهنجو الهو تلهو کپائي به تنهنجو علاج ڪرايو. تون مون کان اسپتال تان پڇڻ به نه آئينء. تون اصل بڻيادي بيوفا آهين، بڻيادي بيوفا. مٺل، تون عورتن جي مجبوريء کي سمجهين نه ٿو. مان ايڏي وڏي شهر ۾ ڪيئن اچان ها؟ ڪنهن سان اچان ها؟ حواليء سان اچان ها ته تون وري ناراض ٿي پوين ها. ٻيو ته ٺهيو، تو فون به نه ڪئي. تون ڪني آن، تون ڪني آن، تون ڪني آن، مان توسان نه ڳالهائيندس. هل. معاف ڪر نه مٺل مٺا، انسان ته خطا جو گهر آهي. مون کان به هڪڙي خطا ٿي وئي. هڪڙي شرط تي معاف ڪندوسانء ها. ڪهڙي شرط؟ سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.